ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېن 1-ئىيۇل ئۆتكۈزۈلگەن 2021-يىللىق ئادەم ئەتكەسچىلىكى دوكلاتىنى ئېلان قىلىش يىغىنىغا قاتنىشىپ، ئۇيغۇر مەسىلىسىنى قايتا تەكىتلىدى. ئۇ بەزى دۆلەتلەرنىڭ، بولۇپمۇ خىتاينىڭ ئادەم ئەتكەسچىلىكى جىنايىتىنى قوللاۋاتقان دۆلەت ئىكەنلىكىنى ئالاھىدە تەكىتلەپ مۇنداق دېدى: بىز شەرقىي تۈركىستان رايونىدا بولغان ئىشلارنى دوكلات قىلغانىدۇق. خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاننىڭ ھەر قايسى جايلىرىغا 1200دەك لاگېر قۇرۇپ، 1 مىليوندىن كۆپ ئىنساننى قامىدى. قامالغانلارنىڭ كۆپىنچىسى قىيىن-قىستاق ۋە جىنسىي قورلۇقلارغا ئۇچرىدى. ئۇلار يەنە كىيىم-كېچەك، ئېلېكترونلۇق مەھسۇلاتلار، قۇياش ئېنېرگىيەسى ئۈسكۈنىلىرى ۋە دېھقانچىلىق مەھسۇلاتلىرى ئىشلەپچىقىرىشقا سېلىندى. بۇ ئۇسۇللار بۇ يىلقى دوكلاتتا ئورۇن ئالغان ئەڭ ئېغىر كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى قىلمىشىدۇر. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى ۋاڭ ۋېنبىن بۇنىڭغا ئىنكاس قايتۇرۇپ، ئامېرىكىنى خىتاينى ھاقارەت قىلدى ۋە ئىچكى ئىشلىرىغا ئارىلاشتى دەپ ئەيىبلىدى. ئەنگلىيەنىڭ پايتەختى لوندوندا شەرقىي تۈركىستانلىق پائالىيەتچىلەر ۋە كىشىلىك ھوقۇق قوغدىغۇچىلىرى 7-ئاينىڭ 1-كۈنى خىتاي كومپارتىيەسىنىڭ 100 يىللىقى مۇناسىۋىتى بىلەن خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى زۇلۇم، ئاسسىمىلياتسىيە ۋە ئىرقىي قىرغىنچىلىق ھەرىكەتلىرىگە قارشى نامايىش ئۆتكۈزدى. 7-ئاينىڭ 1-كۈنى خىتاي كومپارتىيەسىنىڭ 100 يىللىقى خاتىرىلەندى. خىتاي ھۆكۈمىتى بۇ پائالىيەتنى دۇنيا ئۈچۈن زور غەلىبە دەپ تەبرىكلىمەكچى بولغان پەيتتە، 21-ئەسىردىكى ئەڭ چوڭ ئىرقىي قىرغىنچىلىقنىڭ تەسىرىگە ئۇچرىغان شەرقىي تۈركىستانلىقلار خىتاينىڭ لوندوندىكى باش ئەلچىخانىسى ئالدىغا يىغىلدى. نامايىشچىلار «ئىرقىي قىرغىنچىلىق توختىسۇن، ئىرقىي قىرغىنچىلىققا ياق ۋە ئۇيغۇرلار بىلەن بىللە بولىمىز» دېگەن خەتلەر يېزىلغان لوزۇنكىلارنى كۆتۈردى. شىۋېتسىيەنىڭ دۇنياغا داڭلىق تەييار كىيىم-كېچەك شىركىتى H&M بېيجىڭنىڭ بايقۇت قىلىش نىشانىغا ئايلانغاندىن كېيىن، ئۇنىڭ خىتايدىكى سېتىلىش مىقدارى تۆۋەنلىدى. H&M شىركىتى خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارنى لاگېرلارغا قامىغانلىقى ۋە مەجبۇرىي ئەمگەككە سالغانلىقى سەۋەبلىك رايوندىكى پاختا ئىشلەپچىقارغۇچىلار بىلەن بولغان ئالاقىسىنى ئۈزگەنلىكىنى جاكارلىغانىدى. شۇنىڭدىن كېيىن بۇ شىركەت خىتاي ئىستېمالچىلىرىنىڭ ئىجتىمائىي ئالاقە تورىدا قوزغىغان بايقۇت قىلىش پائالىيەتلىرىنىڭ نىشانىغا ئايلاندى. پائالىيەتكە قاتناشقان بىر قىسىم ئىستېمالچىلار بۇ ماركىنىڭ خىتايدىن ئايرىلىشىنى ئۈمىد قىلدى. بۇ شىركەتنىڭ ئەڭ چوڭ تەمىنلىگۈچىلىرىنىڭ بىرى بولغان خىتاي پارچە سېتىش گۇرۇپپىسىنىڭ سېتىش سوممىسىنىڭ تەخمىنەن 5 پىرسەنتىنى ئىگىلەيتتى. لېكىن خىتاي ۋىرۇسىنىڭ تەسىرى پەسەيگەن بىر ئەھۋالدا پايدىسىنى ئاشۇرۇشنى پىلانلاۋاتقان شىركەتنىڭ خىتايدىكى سېتىلىشى سېلىشتۇرغاندا 23 پىرسەنت تۆۋەنلىگەن. بايقۇتنىڭ H&Mگە تەسىر قىلغانلىقىنى ھېس قىلغان باش ئىجرائىيە ئەمەلدارى خېلېنا ھېلمېرسون، خىتاينىڭ ۋەزىيىتى يەنىلا مۇرەككەپ، لېكىن بىز ئىلگىرى ئېيتقانلىرىمىزدا تۇرىمىز، دېدى. ئامېرىكىنىڭ سابىق تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو 1-ئىيۇل كۈنى تىۋىتتېر ئۇچۇرىدا خىتاي كومپارتىيەسىنىڭ 100 يىللىقىنى باھالاپ، ئۇنى قەتلىئام ۋە ئىرقىي قىرغىنچىلىق بىلەن تولغان بىر ئەسىر دەپ سۈپەتلىدى. ئۇ مۇنداق دېگەن: خىتاي كومپارتىيەسىنىڭ 100 يىللىقى زور كۆلەملىك قەتلىئاملار ۋە ئىرقىي قىرغىنچىلىق بىلەن تولغان بىر ئەسىردۇر. ھېچقانداق بىر سىياسىي پارتىيە خىتاي كومپارتىيەسىدەك جىق ئادەمنىڭ جېنىغا زامىن بولۇپ باققان ئەمەس. خىتاي كومپارتىيەسى 1-ئىيۇل كۈنى ئۆزىنىڭ قۇرۇلۇشىنىڭ 100 يىللىقىنى بېيجىڭدا زور داغدۇغا بىلەن كۈتۈۋالغانىدى. خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭ شۇ كۈندىكى نۇتقىدا، بىز ئەزەلدىن باشقىلارنى بوزەك قىلمىغان، زۇلۇم قىلمىغان ۋە قۇل قىلمىغان، دەپ سۆزلىگەن. ئامېرىكا دىنىي ئەركىنلىك كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى نۇرى تۈركەلمۇ شى جىنپىڭنىڭ سۆزىگە ئىنكاس قايتۇرۇپ، ناتسىستلار دەۋرىدىن بېرى كۆرۈلۈپ باقمىغان ئەڭ چوڭ جازا لاگېرلىرىنى يولغا قويغان ۋە شۇنداقلا ئۇيغۇرلارنى زاۋۇتلاردا ۋە قۇراشتۇرۇش لىنىيەلىرىدە قۇل قىلىۋاتقان شى جىنپىڭنىڭ بۇنداق يالغان سۆزلىشى تولىمۇ كۈلكىلىك، دېگەن. ئامېرىكا ئاۋازىنىڭ خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، 30-ئىيۇن ئامېرىكا ئاۋام پالاتاسى خىتايغا ئومۇميۈزلۈك قارشى تۇرۇش ھەققىدىكى بىر قانۇن لايىھەسىگە قاراپ چىققان بولۇپ، مەزكۇر قانۇن لايىھەسىدە ئۇيغۇرلارنىڭ ئامېرىكىدا پاناھلىق تىلىشىگە ئاسانلىق يارىتىپ بېرىش ئوتتۇرىغا قويۇلغان. خەۋەردە ئېيتىلىشىچە، ئامېرىكا ئاۋام پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى گرېگورىي مىكس بۇ يىل ماي ئېيىدا ئامېرىكىنىڭ دۇنيادىكى رەھبەرلىك ئورنى ۋە ئەھدىسى قانۇنى ناملىق قانۇن لايىھەسىنى ئوتتۇرىغا قويغان. مىكس چارشەنبە كۈنى چۈشتىن كېيىن ئۆتكۈزۈلگەن مۇنازىرە يىغىنىدا مەزكۇر قانۇننىڭ دائىرىسىنى كىشىلىك ھوقۇققا مۇناسىۋەتلىك مەسىلىلەرگە كېڭەيتىش كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويغان. مىكس بۇ ھەقتە توختىلىپ، بۇ ئامېرىكا پارلامېنتىدا ئوتتۇرىغا قويۇلغان ئۇيغۇرلارنى قوغداش مەسىلىسىدىكى ئەڭ مۇھىم قانۇن لايىھەسى، دېگەن.